جني ڏاند نه ٻج، تني پڻ تنهنجو آسرو. پوء اڀاري سج اول ڏينهن انهن کي. نمستي پريه سجنو، اڄ مهاري ڀيل برادري ۾ انتهائي بهترين انسان ۽ اهي منهنجي ملاقات ٻٽي به هي پر آج جيڪا آهي سا اداري ستسنگ ۾ آهي پرڪاش آناڻي صاحب جيڪو اسان کي آنند ڏنو آهي سچ پڇو تو شايد ئي ڪنهن کي مليو هي ۽ تمام بهترين مهر ڀيل برادري لا ماڻهو هت موجود هي ان آئون ڌنيواد ڪيان ٿو اهي ۾ ڪافي ساري وڏي گادي بابا خونداس گادي را ماڻهو هت موجود هي بهترين ڀڳت ڀاڳچند سانگي صاحب اهي پڇي سائين موهن رام منورام گادي صاحب را جيڪي سي موهن رام صاحب بهترين انسان هي اهو به هت موجود هي ۽ تمام هڪ وڏي گادي هي ۽ اهي را چيلا به هزارون ۾ هت سو اهو را به ڌنيواد اهو پڇي مهاري ڀيل برادري ۾ ڪافي سارا معززين آيوڙا هي مين اهو را به تهه دل سان شڪر گذار هان. لازمي هي ڪي سنت ڀڳت اهي کان علاوه بهترين جيڪي سي ڌرم پرچار ڪندڙ ڀڳت صاحبان به ڇڙا آهي هو انهن به ڌنيواد ڪيان ٿو اهو پڇي اهي پنڊال ۾ موري نيوڻي ٻينو ويٺي ان به ڀليڪار ڪيان ٿو تمام بهترين ستسنگ ڪيو ويو آهي اهو پڇي اسان جي ڀيل برادري لا ضلعي سانگهڙ ۾ تمام بهترين ڪم ڪندڙ اسان جا سوشل ورڪر دوست ڊاڪٽر ٽيلارام ڊاڪٽر مهندرو مل ۽ اهي کان پڇي گلاب راء ڀيل ۽ ڀڳت ڀاڳچند سانگي صاحب، ماما خميسو مل، سنتوش ڪمار ڌيراڻي صاحب ۽ ان کان علاوه دوستو آج مين ڀيل برادري ۾ فخر کان اسٽيج تي بولون پيا ۽ اهو رو ڪريڊٽ پڙي هڪ مهان هستي هي موري ڀيل برادري ري جيڪي ايوانا ۾ ۽ دنيا ليول تي ڀيل نالو ظاهر ڪيو ڪرشن ڪامريڊ. زوردار تاڙي ٿي جاوي ۽ آج مين جيڪو ٻولان پيا مين اهي ري پوک هان مين جيڪي ٻولان پيا لفظ ٻولان پيا اهي ري پوک سڄو ڪريڊٽ ڪرشن ڪامريڊ ڪڙي جاوي پيا اهي را جيڪا ڀائي ٻيٺا هي سائين ڀورالال وڪيل اهي را فرزند اهي هان پڇي اهي را وڏا ڀائي ننڍا ڀائي ٻيٺا هي اهي را زوردار تاڙي ٿي جاوي ڪيونڪه ايوانو ۾ مون ڀيل برادري نو هڪ وڏو مان مرتبو ڏيڻ وارا اهو ماڻهو هت موجود هي سائين ناساز اهي طبيعت پر پڇي به اهي جيڪي سپوت رهي ڀائي هي موري ڀيل برادري هر جگه تي جاوي ٿا تو ڌنيواد پيش ڪران ٿو اهو ماڻهو نو ۽ پڇي بات ڪي جاوي آج ري ستسنگ تو هي ستسنگ اهڙي شي هي ڌرم ري والا ٿوري بات ڪي جائي تو ڪالهه اپج ۾ ستسنگ ۾ جائون پيا سڀ کان اول هونئن جيڪي سازنده دوست هي انهن گذارش ڪري ته مهرباني ڪرو جيڪي جڳهه تي پاٽ هئي ٿو اهي تي ڀڳوان براجمان هئي ٿو سو ڪوشش ڪرو نشو ات ني ڪرو ڪافي مان ڏٺو آهي سازنده جيڪي لائوڊ ري سيٽنگ ڪرڻ دوران يا اهي کان علاوه ساز ري سيٽنگ ڪرڻ دوران به چرس ٺاهي لهدا ته مهرباني ڪرو نشي کان بچو ۽ نشو ڪني شي جيڪڏهن ايترو پرچار غلط ڪيو ته آگي ڪهڙو فائدو رهي ٿي آپ سوچو سو مهرباني ڪرو سٺو ميسيج اهو آهي ڪي نشو جيڪو آهي نه اهي کان پرهيز ڪرو نشو نسل رو نقصان آهي. دوستو اپو جيڪڏهن همه ٿي ٻني ري کان نظر ڪرو تو ٻني مهينو جيڪڏهن اپو ڪڻڪ پوکندو ته ڪڻڪ ئي لڻشو جيڪڏهن اپڻي گهر ۾ نشو ٺهي ٿو هو ٺرو ٺهي ٿو هو تو اپڻا گهر ۾ نشو ٻاليا بوئي ڇاشي سو مهرباني ڪري نشي هان اپڻي ڌرتي رو پويتر ڪرو ۽ اها پڇي آپري نڊيء گلو جهڙي ٻارانو دنياوي تعليم کان ڀيڙي سناتني تعليم يعني سناتن ڌرم ري حوالي کان آگاهي ڏيو ۽ تمام بهترين نموني ڪوشش ڪريو اوڏي پرو ڪونهي جو مھاري ڪاميابي هجي ۽ پڇي ٻجي بات تو مھاري ڀيل برادري کان ڪافي اهڙا اشو هئي ٿا ڀيل مينگهواڙ ڪولهي ڪڇي يا ان کان علاوه ٻجا ڪافي اهڙا ڀيل برادري را ماڻهو يا ان کان علاوه دنيا ري ڪنڊ ڪڙڇ ۾ اهو ڪونهي ڪي رڳو آپان ڀيلو هون مسئلا مينگهاڙو هون مسئلا پر مسلمانو هون به هئي ٿا. تازو ئي ڪالهه پيرومل شهر ري علائقي مهوري علائقي ۾ هڪ ڪڇي برادري رو ماڻهو هي اهي ويچاري نو گولي هڻي خات گولي هڻي ون قتل ڪيو گيو اهي رو ڏک به مونو هي پر سڀ ڪجهه مين آپ را آپ آپ ڪرو ٿا پهل اهو ماڻهو نه جيڪي غلط ماڻهو هي غلط صحبت رو ماڻهو هي اهو مين هاٿ هاٿ ۾ ملائي آپ را دل را راز رکي پڇي مين آپ ري تباهي ڪرو ٿا سو مهرباني ڪرو ڪوشش ڪرو ڌاريو مان پرا ڀڄو. آپرو شروعات ڪرو آپري گهر مان شروعات ڪرو آپري ڀايان جيڪڏهن موري ڀيل برادري ۾ ڪافي اهڙا مسئلا آهن جيڪي ڪهتا هي منهنجو ڀائي هي ڀائي ڀائي ته سڳو هي اهو نه تون سنڀال نه يا ٻين ڪهڙي. سگهي تو اهو نه چرڙي ڪونهي اڍاتو ني باقي اي ميري بهن هي سو مهرباني ڪرو ڌرميلو کان پرهيز ڪرو ڌرميلو را نتيجا تمام خطرناڪ آيا پيا سو مهرباني ڪري ڪوشش ڪرو ڌرميلو کان پرهيز ڪرو ڌنيواد مهرباني سو ڌرميلو کان پرهيز ڪري ۽ آپري ڌرم خاطر خود جيئو ۽ ٻجو نه به جيئڻ ڏيو. ٻجي بات موري ڀيل برادري ري نيوڻي ٻيٺي ايون لا مياڙ هڪ اسپيشلي ميسيج هي ته مهرباني ڪري جيڪڏهن ٿوئي بينظير انڪم سپورٽ را پيسا کڻو ته ٻجو ني ڀلا ٺيڪ هي مزدوري وغيره تو آپ ري حساب ڪرو پيا پر جيڪڏهن ٿوئي ڪڙي ڪجهه پيسا هوي ٿا ته مهرباني ڪري سلائي مشينو ليو گهر مهينو ڪيونڪه سلائي مشين وغيره لهڻ کان اهو هجي ڪه لازمي ٿورا ٻچا ننڍا ننڍڙي ڇوڪري اهو سلائي جو ڪم ڪري ۽ خوشحالي اچي جيڪڏهن ڪنهن ٿي هڪ موري نياڻي چئي ٿي ڀائي هو سکيوڙي ڪونهي هو مشين ۽ هو لائي ڪي ڪران ته ڀائي مهرباني ڪرو ته مشين لاء شروعات ڪرو ڀڳوان جو نالي ۽ ضرور ٿي ڪامياب ٿيشو اهي ۾ ٿي آٺ درزيون پيدا ڪرشو ۽ آپرا وستر آپ سيڙشو پڇ پاڙي ۾ جيڪڏهن چار ڇوڪري پونچ ڇوڪري جي سکي گي تو لازمي مزدوري ۾ وارو اضافو هجي پڇي ته ٻنيء ۾ ڌڪا ڪوني کائوني مهرباني ڪرو گهر مهينو آپري مهينو اهڙا اهڙا ڪوم ڪرو اهي کان پڇي هڪ ٻجي بات اها تو مهرباني ڪري تعليم ڀيڙو هنر همي جيڪڏهن جيڪر پونچ ڇوڪرا هي او لازمي هي پونچ ڇوڪرا آفيسر ڪوني ويني مهرباني ڪري ڪوشش ڪري اونو تعليم ڀيڙي هنر به ڏيو ڪو موٽر سائيڪل رو مستري هي ڪو ڪار رو مستري هي ڪو ٽريڪٽر رو مستري هي يو ڪافي اهڙا مستري ڀائي هي اهو ڪوڙي ڇوڙو درزيو ڪوڙي ڇوڙو سيلون ۾ ڇوڙو نائي رو ڪوم سکي تو هنر مهينو خوشحالي آشي آپري ڌرتي رو نالو روشن هجي آپري ملڪ رو پاڪستان رو نالو روشن هجي ماري ڀيل برادري رو نالو روشن هجي ۽ دنيا ۾ نه سڀ ڪجهه پئسو به ڪونهي ادب احترام وڏي شيء آهي جيڪڏهن ڪروڙ پتي ماڻهو آهن ڪوڻ ٻولا تو ڪونهي تو مان ميان اندازي ۾ زنده ڪونهي مين هون هڪ غريب مسڪين ماڻهو هان موٽر سائيڪل اور مستري هان گذارو ڪرو ٻچڙا پاڙان تو جهڙو حال آهي پر دنيا ۾ هڪ مين نالو آپرو ٺاهيو اهي سنتوري دعا کان ٺاهيو ۽.